من جنید مراد، مرچی کلاتک آر ایچ سی ہاسپٹل ءَ کیچ تھیلیسمیا کیئر سینٹر تربت ءِ نیمگ ءَ ارشاد صاحب و آئی ءِ ٹیم ءِ ہمراہی ءَ ادا اتکا، احساس ویلفیئر آرگنائزیشن ءِ چیردستی ءَ سہب ءِ 8 ءَ بگر تاکہ تنی وھدی شپ ءِ 9 بجیں مئے کیمپ برجاہیں، تھیلیسمیا ءِ ہما پیشنٹانی واستہ کہ آناں ہر 15 روچ ءِ سرا ہون درکاریں، آناں ہون مرسی، گڑا آنی دست و پاد درد کناں، سر درد کناں، آنی لاپ درد کناں، حتیٰ کہ ایکسپائر بھی بوت کناں۔ من بلوچ قوم ءَ گوں دستبندی کنیں کہ ارشاد صاحب ءُ آئی ءِ ٹیم ءَ ہر کجا کہ آ کیمپ ءَ جناں آنی ہمراہداری ءَ بکناں۔ ہمے گونڈوانی مطلب زند ءَ را دگہ 15 روچ پر کنگ ءِ واستہ اے جہد ءَ بکناں۔ ارشاد صاحب ءُ آئی ءِ ٹیم ءِ مطلب جہد ءَ من سلام پیش کناں۔ باقی من کلاتک و مینو، مرمر، گنا، گیبن، اے درائیں وتی برات و واجہانی لک منت ءَ گراں کہ آ ہمے ہمراہداری کتا۔ مطلب تنی وھدی شپ ءِ استیں 9 بجیں انگا تک پیداکاں مردم ہون دیگاں۔ لک منت۔